እዚህ አገልግሎት ድምጺ ሰላምና እዩ አገልግሎት ሬዲዮ ሰላምና ኩሉ ጊዜ ምሽት ካብ 8 ፍርዓን ክሳዕ 9 ብ31 ሓፂር ማዕበል ይፍኖ ሕጂ መደብ ቤተሰብ ዝብል ኢዝና ቀሪብና ኣለና ኣብ ዝተፈላለዩ ኩነታት ዓለም ኮምኮም ንኣገልግሎት ሬዲዮ ሰላምና ብሬዲዮ ብቴሌቪዥን ብዩቱብ ካልእ መራኸቢ ብዙሓት ትከታተሉ ዘለኹም ኣብዚ ዘለኹሞ ሰላም ይብዛሓልኩም እናበልና ንሕጂ ድሕሪ መዝሙር ፈለማ ሰሪዕናዮ ዘሎና ሓውና ፓስተር ፀሃየ ዘዳለዎ ኣስተምረዩ ሓቢርና እንከታተል ኢየሱስ ክብል ክትዋሑ ስምካ زيادالوكا حلفالوكا نعيف الويقا زيادالوكا حلفالوكا نعيف الويقا أنا يتوي سمكا بابنات يسمع بروم مغسل حالف اللوك عبكل باسمات سمكا هوات يوم ادحان نفسه أنا يتوي سمكا بابنات يسمع بروم مغسل حالف اللوك عبكل باسمات سمكا هوات يوم ادحان نفسه يسوس كبل كتوع سمكا يسوس كبل كتوع سمكا زيادة لوكا حلف اللوكا نعيف الويقا زيادة لوكا حلف اللوكا نعيف الويقا تغتاتلتي راديو سلامنا بمجمرتا بسم قويتانا يسوس كريستوس سلام زبلكم حوخم أقلقالي تحيي نايلو معنتي تمرتنا آب حادار كهلونا زقباء مردعتا زبل عرستي هبيو اللخو حادار كابتوم حادي اكزي أبيهر زمسرتو تكال ني أملاق إيو تكال كنبل نكالنا اتتكال علامو كي سحاته أبتي كبتحو زلو شتو تلخو كهرم تدعقوينو أزم تسعبو نجارات بأقبابو كختل يقبع حادة سرعات أملاق ناي سرعات أملاق إيو مزمور معرف 19 تقصيشون مونته سرعات اكزيابير قنعيو نلبي يحقسو تزازات اكزيابير نصيو نعنتي يبرهان يبل كمتي أملاق نخلو كجبرون كفترون كله أب كله تكبر فتراتو حجي تباب سرعات مجززا ككم تزدليو سرعتو تختيرو اتززقبقو تكبر دفتسم اتانا حدار اتمسرتت بيت دما نفس وكف ابتابيت زولو سب متان اتابيت كيف رست دو إلا كتقصل كتكئل كتسعبهم زلوا سرعات انا تختلت كتقعاز يقبا اب سماي سرعات اللو كل فترات اب سماي زلو كل سرعات أملاق تمازيزو ينبر الله ككمتي زتحنصصلو سرعات دما يوساوسن ينقساقسن الله ابزا مدرزي اخا كنبرلو انخل سرعات أملاق سريعلنا الله مغنياتو سرعات ألبو مخان كل جزي عنواتن طفاتن ودقاتن حفرت سلازمص سلازي اتي حانتي بيت كريستيان وي حاده حدار كي فرسه كتعوت نختكئل ابقال املاخ زتمسرته ناي حدار نبرا سرعه توهيبو الله ازي مالت ناي ابو حلافنتن تكبارن ناي ادي حلافنتن تكبارن ناي ولود حلافنتن تكبارن توهيبو الله
በዚህ ተዋሂቡ ዘሎ ስርዓት አምላኽ እታ ቤት ክትንቀሳቀስ እንተ ደኣ ጀሚራ ካብቲ ሰይጣን ዘዳለወላ ዕንወትን ጥፍኣትን ድሒናላ ማለት እዩ ከምኡን እታ ቤት ካብ ክብሪ ናብ ክብሪ ካብ በረኸት ናብ በረኸት እናተሰጋገረት ትኸይድ እዛ ቤት እዚኣ እዚ ጸጋ እዚ መታን ከይትረክብ ሰይጣን ኩል ጊዜ ነቲ ስርዓት አምላኽ እናተቃወመ እታ ቤት ብስርዓት አልቦነት ከም ትንቀሳቀስ ይገብር ስለዚ እታ ቤት ክትነቅሕ ኣለዋ ሐዋርያ ጳውሎስ ከምዚ ኢሉ ኣሎ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 2 ካብ 10 እስካብ 11 ግናኸ ሰይጣን ከይብለጸልና ውዲቱ ኣይንስሕቶን ኢና እሞ ኢሉ ኣሎ ስለዚ እታ ቤት መታን ከይትፈርስ ንውዲት ሰይጣን መታን ክትለሊ ኩል ጊዜ ካብ ቃል አምላኽን ካብ ጸሎትን ክትፍለ የብላን ንሕና ንአምላኽ እነፍቅሮ እንተደኣ ኮይና ስርዓታቱን ትእዛታቱን ክንሕሉ ግዴታና እዩ ካብ አምላኽ ከዓ ክብርን በረኸትን ጸጋን ክንረክብ መሰልና እዩ ስለዚ እታ ቤት ነቲ ኣብ ቤታ ዝኣተወ ስርዓት አልቦ ዝኾነ ጉሓፍ ኣብቲ ቤት ሓደጋ ከየምፅእ እንከሎ ካብቲ ቤት ብቃል አምላኽን ብጸሎትን ጸራሪጋ ክተጽርዮ ይግባእ በቲ ዝተዋህበ ቃል አምላኻዊ ሕጊ ጥበብ ስርዓት ምግዝዛእ ክትቅየድ ግቡኣ እዩ እዚ ማለት ሰብኣይ ናይታ ቤት ቀዳማይ እዩ ከም ሰብኣይ ክመርሕን ከመሓድርን ንሰበይቱን ንደቁን ከፍቅርን ይግባእ አደ ከም ሰበይቲ ንሰብኣያ ክትእዘዝን ከተፍቅርን ንደቃ ፍቅርን ምእዛዝን ክትምህርን ይግባእ ናይ ፍቅርን ምእዛዝን አርአያ ክትከውን ይግባእ በዚ ምክንያት እዚ ናይታ ቤት መሰረት ዋና መራሕን ዝኾነ ኢየሱስ ክርስቶስ ከዓ እቲ ዝግብኦ ክብርን ምስጋናን ይወስድ ኣብታ ቤት ዝግበር መስዋዕቲ ጸሎትን ምስጋናን አገልግሎትን ኣብ ቅድሚ እግዚአብሔር አቦ ቅቡል ኮይኑ ይርከብ በዚ ድማ አምላኽ ይምስገንን ይኸብርን ብፍላይ ሰብኣይን ሰበይትን ናይታ ቤት ከከምቲ ስርዓቱ ኣብ ማሕደርቲ ናይታ ቤት ስለዝኾኑ ኣዝዮም ኣብ ቅድሚ አምላኽ ብቃል አምላኽን ብጸሎትን ክቐርቡ ይግባእ በዚ መሰረት እዞም ሰብኣይን ሰበይትን ኣብ ንሕድሕዶም ሞዴልን አርአያን ዝኾነ ክልተ ዓበይቲ ነገራት ኣብ ህይወቶም ብተግባር ክርአ ይግባእ እታ ናይ መጀመርታ ፍቅሪ እያ ኣብ ንሓድሕዶም እትርአን እትድህሰስን ኣብ ደቆም እትተርፍ ኣብነታዊት ዝኾነት ፍቅሪ ክትህሉ ይግባእ ምክንያቱ ብዘይ ፍቅሪ እታ ቤት እዞም ዝስዕቡ ነገራት ከጋጥምዋ ይኽእሉ እዮም ሓደ ፍቅሪ ዘይብላ ሓዳር ብዙሕ አሉታዊ ነገር ከጋጥማ ይኽእል እዩ ፍቅሪ ዘይብላ ሓዳር ብዙሕ አሉታዊ ጽልዋታት ከም ዘለዋ ብደገ ከይተረፉ ንዝርእዋ ሰባት ትፍለጥ እያ ገለ ካብኣቶም መለለይታት እስከ ንርአ ሓደ ናይ ሕድሕድ ፍቅሪ እንድሕር ዘየለ ናይ ብሕታውነት ወይ ተነጽሎ ቃንዛ ኣብታ ቤት ይርአ ኣብ ሓዳር ፍቅሪ ምዝቕንስ ወይ ምዘይህሉ እቲ ሓደ ወይ ክልቲኦም መጻምድቲ ናይ ብሕታውነት ቃንዛ ጓህን ይስምዖም ማለት እዩ እዚ ድማ ኣብ መንፈሳዊ ህይወት ይኹን ስነአእምሮአዊ ከምኡን ስምዒታዊ ሓደገኛን ጎዳእን ጽልዋን ኣለዎ ስለዚ ነቲ ተጠቃዒ ግዳይ ዝኾነ ሰብ ስቂልካ ኣይትሪኦን ኢኻ ካልእ ዘየድሊ መንፈሳዊ ይኹን ኣካላዊ አሉታዊ ሳዕቤን ከየኸተለን ከሎ ስለምንታይ ብሕታዊ ኮይኑ ወይ ኮይና መንፈሳዊ ጥበብ ተጠቂምካ እቲ ዝተረድኦ ሰብ ነቲ ግዳይ ዝኾነ ሰብ ምሕታት ከድሊ እዩ መጽሓፍ ቅዱስ ብዛዕባ ብሕታዊ ወይ በይንነት ጽቡቕ ከም ዘይኮነ ብንጹር ይገልጽ በዚ ምክንያት እዩ ኣብ ዘፍጥረት ምዕራፍ 2 ጥቕሲ 18 እግዚአብሔር አምላኽ ከዓ ሰብኣይ በይኑ ክኸውን ጽቡቕ ኣይኮነን ንዕኡ እትበቅዕ ደጋፊት ክገብረሉ እየ በለ
إذا تغسئزي سبعي نبينو كنبر كم زي تفترة يملكت حادث بينو كخون كله عم منفساوي يكون سنا أمراوي كمون سمعيتاوي أب كبيت سجمات كودق يخال إيو مصحف قدوس نزيد سجمات زين مفتاح قال يهب هذا إتيز تردو مسامدو ناب أملاخ مقرب مصحف قدوس مس أملاخ بصلوت نقالو بمنباب كمون نتزازاتو بمحلاو ناب أملاخ كنقرب يمهرنا مزمور معراف 73 شمنتن نعايقنا ناب أملاخ مقراب يحشني كل تكباركا مئنتي كزنتوس امنتي ناب اكزيابير أملاخ قبركو يبل سلازي اتزحاشة ناي حبرتن فقرن كحلفو ناب أملاخ قريبكا مزرراب كندن وانان أقداسن ايو دما بحتاوكا مخان يحقزيو كلتا مس حبرات أحوات محبار مصحف قدوس مس حبرات أحوات محبار كبلن كالله إت حبرات كابيت كايزي جمر بيت مالت أبو أدى ولود يتقالل سدراخ نبيل كلنا حانتي نبيت كريستيان أكال مالتنا إيو سلزي بيت ساب كتحبر كجمر كلا أبتي بيت بركتن هيوتن يعزز مزمور معراف 233 تقص حاده انه حوات حبيروم كنبروس كندي سناين كندين طعمن يبل እግዚአብሔር አብአ በረከትን ህይወትን ንዘል ዓለም አዚዚ እሞ ከምቲ ናባኽራን ጽዮን ዝወርር ጠሊ ሄርሞን እዩ ይብል እዚ ድማ ካብ ብሕታውነት ካብ ሙኻን ይሕግዝ ሰለስተ ንሓድሕድካ ምትሕግጋዝን ጾር ሓድሕድካ ምጻርን መጽሐፍ ቅዱስ ንኻልኦት ንተጸገሙ አካላትና ጾር ክንጸውር كنحجزن كمون نزحاممو أكلاتنا كنحجزن كنصورن يمهرنا إذا دما بحتاوي كمخان يحجزنا أب جلاتيا معرف شدشته كاب كلتا سقع سلسته حدا جل زي كونس جل كم زخانة أنت مسألة نرأسو يتقبر الله أم بأركه صار حد حدكم صورو كم أول حجي كريستوس فتسمو يبل أربعة حد حد بيتسب زي متأممان إذي نبادونتن بحتاونتن إيوزم تاكا نمتأممان فقر إيا تقدما فقري أبزي بلو حدار دما زي متأممان إنان حسابن يمتصر إذي دما أمنغو متأمتن بادونتن بحتاو نابران مفللاين يفتر سلازي إذي زي متأممان نابغون تنجتن يمرع فقري أبزي بلو حدار كل جزء قيوقان تقطقن يبزح مو إذا نبتدقاقامي قونتن جتن يمرح أمثالي معرف 16 تقصي 20 شمنتن طواي سب قيوقا يزرقح حمايقا نؤمنات فتوتي فلاليوم يبل إذي قونتن جتن أزينا زين استوعللو عبل عليه هسانات زبصحو ناي أأمرو قدعاتي فقري أبزي بلون قونتن قجتن أبزلو وحادار عبل عليه هسانات قدعي ألوتاوي تسلوا أب أأمرو يفتر مخانو إيو إذا خاا سنا أمراوي سمعيتاوي كامون محبراوي معباليهم بألوتا يتسألو بخمزي اندحر كاتسيلو دما فشلت ناي حدار يقاتم إذا مالت اتحدار فقرس زي بلو سلازوخانه أبقلاويت عنهم مقداتي يمتص إذا دما عددا چنكتن حمامن يخون بخمزي كونتات ننوح اوان كقصير سلازي كئل نابتي زغفئ ناي مفللاي يمره سلازي كبرات أحوات نزي حجي زتمهرنايو أب تكبر كنوعلو እግዚአብሔር መንፈስ ቅዱስ ይሐግዘና አሜን ወድ ዳዊት ለምስጠዋዕኩ ንድምፀይ ሰሚዕካ ራሪካ ለይኻ ኣዒንተይ ኣብሪካ ፈላማይ
زي أقلو دم سلامنا كبراتن فتواتن سمعتنا بمقصال تبتغطالي حاونا برها اللي سددلنا صحفينا نقرب لكم زلونا السدوما أمونغو سو أين سبيتن كلو زقبا ركب زملكتيو لوم رمان أنقص علينا حبيرنا نكتاتل أتوكرونا بسعبا أمونغو سو أين سبيتن كلو زقبا ركب كمين انتاين كخون كم زقبا زبليو نكتاتل صحاب قدساوي الرأيا بزعبها صوتها وركب أمونغو مصحاب قدساوي الرأيا صوتها وركبن كالئ بهلاوي الرأيا صوتها وركبن زلو فللي فلسفنا وطرع يكونن الرأيانا بقبري مسمت أمتنا ننهان صوتها وركب أزيو يسألويو أتحساسبانا ألوتا وطرعين تلأخوينو ركبنا كسن فرحن زعولو يخون الرأيانا عبدان تلأخوينو خاء بزعبا ركبنا سعب الرأيا أبدوب سجرة صوتها ركب تسرتها يخون كريستياناوي مصحف قدساوي الرأيا انت انجسكايو غنا اتزلوت انتايو انت عينت صوتها ركبيو زهناس أبزي أربعة بحق كريستياناو قدي ملاليو صوتها ركب كقلص كفتني الزين كله بهاريات كريستياناو حدار أتقاللنيو أبز مصحف قدساوي الرأيا صوتها وركب أبسب حدار انتاي تسألو ألو ترايت قصابيلي خلف إدالي حاقوس زعزوزو بزعبا سناينت صوتها وركب كابزبالكوو كريستيان سبعين سبيتن أو صوتها وركبهم نحقنا صنتن حاقوسن كرخبو خمزخو لبروه كخوني كبا أملاخ صوتها وركب من شعب حاقوس كخوني فتشيرو سب حدار نزهياب كحقوسو لخر انكولو حاقوسو مخانو رقص انيخات كنكوني كبا صوتها وركب أب حدار بمنفس حاقوس كنت متو يقبائيو ازي كاب حد حدنا حاقوس نقبل الأوانيو كم كريستيانات أب صوتها وركبنا بخص وي بفرحي نأسر المغنيات يلن أب صوتها وركبنا ميزانو بالصحة ممزاني أهزاب النبر المغنيات ون إيبلنان أب شحتقويتنت كريستوسن حيد منفس قدوسن عقوسن حارنتن تأملاق صفوتر حدار كنركب نخأدنا وفوي بزح اوان وفوي صوتها وركب أب حدار كتب الانكالونا بزعبا أمونغو سب أين سبيتن زلو متأمنا إنحسب رقص ازمو فايزي ازيو اقداسي مداي حداريو كوينو قنا ازمو فايز بالحساب سبحات امي صوتا وركب يكايدون يملكتيو التأزيوز نتصر مصحف قدوس بزعبات صوتا وركب او حدار زهبو تمرتي سبعين سبيتن حد حدوم كيت أوايو كوفايو يمهرنا سبعي نسبيتو زقبا يقبرلا سكمون سبيتي سبعي تقبرلو سبيتي سبعي أنبر أبقز أسقا أي تملقنيا كم أخا سبعي سبيتو الأنبر أبقز أسقو أي ملقنيو نسألوت ما أنت خطرخبو نقزيو بمسمع قلتكم منبر اتحاد خاب تحاد أي فلا بمغنيات نفسكم زي ملاكم سيطان ما انت خيفتنكم كأكم بحدش تراخبو قدام يقرون دا شوعات سلسة كساب حموشت أبزب أولو سبعين سبيتن أب صوتا وركب نحل حدوم كي تأوابيو يقددو مخانوميو زمعتنا أبزي بزعبار سنة سبعي ويسم إزاز منهم أي العلنيو سبعي يخون سبيتي أبسقو أمسال ملكي يبلو من حد حدوم تحد خمالو يقددو إذا مالت اتسبعي دخيمو ويكا چوچويلوان كولو ويش تلفزيون كرئنا دلي خنسو نسبيتو دلي تخفص ملا قزار اسو يوفي مالتو سبيت خابخو ملكا توفى إذا تحدو وغن كاب تحدي أب تسفاز قرص كنساتو كي ترفى كموركوس يقبا مالتو رقص ازمو فايزين متصامتنا بزلونا فقرن حاليوتن ميزانو كحلو يقبايو سبعي سبيتو دليتو خدم مالا ألو توفيت مخانا سلز فلقات راي ملو معالت دحرم هلاخا ويسأل حيزو حيمان كلا نصوتها ركب حتى يقبأن ازمو فايز خاء بحاقوس مبر كم قديتا ويس ان كيف تخاز قبر كخون يبلون نسبعي ويس بيتي نحدار مسولو وي مسلا كحاتت وي كتحاتت حراي قبو إزيكونن كتسل وي كتسل يزبل ملس كقربولو كابزن لع تسفاز قرص يلن صوتامو فايسب حدار أفقر تسرتيو كنهبن كلنا خاء بمنفس فقر خون يقبأ أمبر بقديتا كخون يبلون حاليوتن تصبق فقادن توسيخوو ميزانو زحلوه عاد حدمو فايسب حدار بزح زي مردائن قريجتن يعبسيو مو فايزي بلو حدار
ሰብኣይ ይኹን ሰበይቲ ዝረኽቦ መልሲ ኣይፈልጡን እዮም ሎም ምሸት ኣብ ከመይ ኩነታት ኮንትሮል ትኸውን ወይስ ትሚልዶ ይድቅስ ይኸውን እቲ ንሓድሕዶም ዘመሓላልፍዎ ደቀቕቲ ምልክታት ዕላምኡ ይስሕድ እውን ዕሽሽ ይበሃል እዩ ምውፋይ ኣልቦ ሓዳር ኣብ ጾታዊ ርክብ ሰብኣይን ሰበይትን ንሸፈጥን ጉርሕን ኣብ ደገ ይኸፍት እዩ ድሌታ ክተማልእ ንኣብያ ጾታዊ ርክብ ከም መሳርሒ ኣብ ልዕሊ ሰብኣያ ትጥቀም ሰበይቲ ካብ ዘበን ጥንታውያን ግሪኻውያን ኣትሒዛ መዋዘይ ኮይና ጸኒሓያ ኣብ ሰብኡተን እውን ከምኡ ዝበለ ሜላ ዘይልሙድ ኣይኮነን ሰብኣይን ሰበይትን ካብ ጉድኣት ዝሕልውና ርእሰ ምርኮሳን ነጽነትን ሓዲጎም ኣብ ዝኣትዎ ሓዳር ከም ዝበለ ጉርሒ መሓዝ ነቲ ሓዳር ሃሳይ ክኸውን ይኽእል እዩ ሰብኣይን ሰበይትን ከምዚ ዓይነት ኣረኣያ እንተደኣ ኣለዎም ኮይኑ ኣብ ሓዳሮም ዓብ ሽግርን ሃጓፍን ክፈጥሩ ክኽእሉ ናይ ግድን እዩ ብዛዕባ ጾታዊ ምውፋይ ንብዙሓት ሰብ ሓዳር ኣዘራሪበሉ ይብል ጸሓፊ ድሕሪ ዝርርብና ከዓ ከም ዝበለ ምውፋይ ክሳብ ክንደይ ውጪት ከም ዘለዎ ርኢ ኣለኹ ብሽግር ጾታዊ ርክብ ሳቀዩ ዝነበሩ ሰባት ግብረ ሕቡእ ዝመለኾም ጽዩፍ ጽሑፋት ወይ ፍትወት ዝገዝኦም ዳሕራይ ዘተኣማምን ስሩዕ ጾታዊ ርክብ ምስ መጻምቶም ብምስራቶም ሽግሮም ተፈትሓሎም ብዙሓት ሰባት ርኢ ኣለኹ ይብል ደጊሙ ጸሓፊ ንኹሎም ሰብ ሓዳር ብኸምዚ ዝበለ ዓይነት ፈውሲ ክፍውሶም ይደሊ ኩሉ ጾታዊ ክእለትና ኣብ ሓደ ቃል ኪዳን ዝኣተናሉ ሰብ ጥራይ ምእንቲ ከነውዕሎሲ ካብ ኩሉ ጾታዊ ክእለትና ዘበኽን ነገራት ክንፍወስ የድልየናዩ ንጽህና ብዛዕባ ጾታዊ ርክብ ሰብ ሓዳር ኣብ ዝዝረበሉ ኩነታት ክትኣቱ እንከላ ኣብዚ ቦታ ዝኣትወት ትመስል እያ ብዙሕ እዋን ከዓ ምስ ብሕትውና ፍጹም ምሕራም ኣብ ጾታዊ ርክብ ምስ ዝብል ሓሳባት ነተኣሳስራይና ኣብዚ ክትቀመሉ ደሊ ዘለኹ ትርጉም ዘቓል እዚኣ ግና እዚ ኣይኮነን ሓዳር ናብራ ብሕትውና ኣይኮነን እንትርፎ ኣብ ገለገለ ዘይንቡር ኩነታት ገዲፍካ ከዓ ከም ናብራ ብሕትውና ክነብር ኣይግባእን እዛ ንጽህና ትብል ቃል ምጥቃመይ ነጻነት ካብ ስነ ምግባራዊ ወይ ከዓ ባህርያት ብዕልግና ዝገልጽ ሰፋሕ ትርጉም ስለ ዘለወያ ከምዚ ዝብል ጽሑፍ ትርጉም ሒዛ እኳ ገለ ክርስቲያናት ብዛዕባ ንጽህና ኣብ ሓዳር ምዝራብ ኣድላይነት ፍጹም ኣይረኣዮምን እዩ እዚኦም ጾታዊ ርክብ ሰብኣይን ሰበይትን ገደብ የብሉን ይብሉ ድሕሪ መርዓ ሰብኣይን ሰበይትን ጾታዊ ሓጎስ ዝህቦም ድላይም ክገብሩ ፍቑድ እዩ ከዓ ይብሉ እንትርፎት ሓንቲ እቶም መጻምድቲ መርዓት ሰብ ሓዳር ክኾኑ ኣለዎም ትብል ኩነት ኣረ ገለ ክርስቲያናት እዚ እውን ግዲ ኣይኮነን ይብሉ እዚ ከምዚ ዝበለ ኣረኣያ ብቐጥታ ካብ ጽሑፋት ሰውራዊ ጾታዊ ርክብ እተወስደ ክኸውን ይኽእል እዩ ከይኑ ግና መጽሓፍ ቅዱስ ሰብ ሓዳር ክርስቲያናዊ ጾታዊ ርክቦም ካብቲ ናይቶም ኣብ ዓለም ዝርከቡ ኣህዛብ ክፍለ ካሊዎ ይምህሮም እዩ ከምቶም ንኣምላኽ ዘይፈልጡ ኣህዛብ ፍትወት ትምኒት ዘይኮነስ ነፍሲ ወከፍኩም ንሰበይቱ ኺዳኑ ብቅድስናን ክብሪ ምሕላይ ክፈልጥ እዚ ፍቓድ ኣምላኽ ይብል ኣብ ቀዳማይ ተሰሎንቄ 4:3-5 ብኻልእ ኣዘራርባ እዚ ኣብ ክርስቲያናዊ ሓዳር ንሰብኣይን ሰበይትን ተሰርዐ ኣገባብ ኣሎ ማለት እዩ መጽሓፍ ቅዱስ ኣብ ሕፍረት ኣካላትና ወይ ሕፍረት ጾታዊ ርክብ ተሰረተ ናይ ሓሶት ትሕትና ክነርኢ ኣይምህረናን እዩ ሰብኣይን ሰበይትን እቲ ሓደ ነቲ ሓደ ግቡእ ኣኽብሮት ከርኢ ኣምላኽ ነቲ ጾታውያን ሰባት ገይሩ ክፈጥረና እንከሎ ዝገበሩ ሓሳባት ክንግዛእ እዩ ዝእዘና እዚ ኣኽብሮት እዚ እንታይ የጠቓልል ንምርኣይ ሕቶ ዓይነታት ጾታዊ ርክብ ምርኣይ ሓደ መገዲ እዩ ሰብ ሓዳር ኣብ ጾታዊ ርክቦም ሚዛኑ ዝሓለወ ብዝሕ ዓይነት ኣገባብ ክጥቀሙ ወይስ ክፍትኑ እኹል ናጽነት ክወሃቦም ይግባእ ስለዚ ንጽህና ክንብል እንከሎና ብፍላይ ኣብ ዘመን እዚ ሰብኣይ ኣብ ቴሌቪዥን ዝረኣዮ ኣብ ፊልሚ ዝረኣዮ ጠገለ ዘይብሉ ኣዝዩ ቅድስናኡ ዘይሓለዎ ነገር ክገብር ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ብዙሓት ሰብ ሓዳር ኣብዚ እዋን እዚ ጽዩፍ ምስልታትን ጽዩፍ ቪድዮታትን እናረኣዩ ነቲ ዝረኣይዎ ኣብ ሓዳሮም ከተግብርዎ ዝደልዩ ማዕልያ ዘይብሎም ብዙሓት በዚ ከምዚ ሲጋር ኣሕዋት ድማ ብቁፅሪ ሒደት ኣይኮናን ስለዚ እዚ ከምዚ ዓይነት ቅድስንኡ ዘይሓለወ ንጽህና ዘይብሉ ኣብ ሓዳር ክንለማመዶ ፍቓድ ኣምላኽ ኣይኮነን ከመይሲ እግዚኣብሔር ንቅድስና እምበር ንርኽሰት ኣይጸውዓናን ሎሚ ኣብ መራኸቢ ብዙሓት ብፍላይ ድማ መንዝርናን ርኽሰትን ዝዓበለሉ ዓለም የዓይንትና ካብኡ ኣርሒቕና ልብና ብቅድስና ሓሊና እቲ እግዚኣብሔር ኣምላኽ ብቅዱስ ቅድስና ክንጥቀመሉ ዝሃበና ጾታዊ ርክብ ከነካይድ እዩ ፍቓዱ
ክርስቶስ ዝማእኸሉ ኣመወዳእታ ፍሉይ መለለይ ኣብ ክርስቲያናዊ ኣረኣያ ተሰርዘ ጾታዊ ርክብ ክርስቶስ በዓልዩ ክርስቲያናዊ ሓዳር ኣብ ምቅዳው ጾታዊ ድሌት ወይ እውን ባህርያዊ ምድላይ ወይ እውን ጠማራ ሓጎስ እተሰርተ ኣይኮነን ክርስቲያናዊ ሓዳር ኣብታ መንፈስ ቅዱስ ኣብ ልብና ዝፈሰሰት ፍቕሪ ክርስቶስ እተሰርተ እዩ ሓዳር ኣብ ጾታዊ ርክብ እንከይተረፈ ልዕሊ ዝውሱን ናይ ምፍቃር ዓቕምና ካልእ ፍሉይ ሓቅታት ዝዋስኣሉ እዩ ክርስቲያን ሰብኣይ መንገዲ ጾታዊ ርክብ ዝሃነጾ ሓጎስ ብዛዕባ ዝሓደሳ ዝድግፋ ጾታዊ ድሌት ብዘርቡ መንገዲ ንሰበይቱ ከገልግላ ሓይሊ ክርስቶስ ይኽእለዩ ብመንገዲ ጾታዊ ርክብ እታ ክርስቶስ ምእንቲ ህዝቡ ህይወቱ ዝገደለቱ ዓይነት ፍቕሪ ክገልጸላ ይኽእል እዩ በቲ ከምቲ ቤተ ክርስቲያን እትልለየሉ ዓይነት እምነትን ርእስኻ መሃብን ንክርስቶስ ተቕርቦ እታ ክርስቲያን ሰበይቲ ከዓ ንሰብኣያ ከምኡ ገዛእ ርእስኻ ክትቦ ትኽእል እያ ከምቲ ህዝቢ ኣምላኽ እታ ፍቕሪ ደሪኻቶ ደኣ ኩሉ እንትንኡ ዝህብ እምበር ንፍቕሪ ክርስቶስ ብዘይግብሪ መልሲ ዘይቀበላ ከምኡ ከዓ ሰበይቲ መንፈስ ኣምላኽ ደሪኽዋ ኣብ ትርክብ ጥሒላ ብሓጎስ እንተበግሶ ጾታዊ ርክብ ሰብኣያ ደገፍን ምትባዕን ምሕዳስን ሓጎስን ከም እተቐበለት ከምኡ ንሰብኣያ ትመለሰሉ ርግፅ ሰብኣይ ዓብዝላ ገይሩ ጾታዊ ርግፅ እዩ ሰብኣይ ዓብዝላ ገይሩ ጾታዊ ፍቕሩ ሃንደበት ኣይዓብን እዩ ሰበይቲ ከዓ ኣብ ሓፂር እዋን ብሱል ብምሉእ ልባ ትዋሳኣሉ ግብረ መርሲ ብሃንደበት ኣይተጥርን እያ ሓደ ኣብ ዓመታት ሓዳር እናወሰኸ ዝኸይድ መስርሕ ምሃብ ጾታዊ ፍቕሪ ክህሉ ይግባእ ይኹን እምበር እዚ ካብ መጀመርታ ኣትሒዙ ናብ ኩነት ክርስቲያናዊ ሓዳር ብዕምቀ ዘእትወና መስርሕ እዩ ናብ ንሓድሕድና ናብ ክርስቶስ ብሓድነት እናተጠመርና ዝኸይድ ኪዳን ፍቕሪ ከዓ እዩ በዚ ከምዚ ድማ ኢና እናዓበናን እናወስኽናን እናተሓጎስና ንኸይድ ጾታዊ ርክብ ከዓ ነዚ ክዳን እዚ ይገልጾን ይሕድሶን ብተወሳኺ ጾታዊ ርክብ ባህርያዊ ተግባር ሰብ እዩ በዚ ዓይኒ እዚ ክርአ ከዓ ምንም ምስጢር ነገር የብሉን ከም ውፅኢት ንቡር ጾታዊ ርክብ ከዓ ርኡይ መንፈሳዊ ተመክሮ ወይስ ፍሉይ ህላውነት ኣምላኽ ክንጽበ ኣይግባእን ኮይኑ ግና ባህርያዊ ተግባር ሰባት ምስ ፍቓድ ኣምላኽ ተሳንዮም ክሰርሑ ከለዉ መግለፂ ፍቕርን በረኸትን ኮይኖም የገልግሉ ኣብ መደምደምታ ብሓፈሻ ክርስቲያን ሰብ ሓዳር ብዛዕባ ዘለዎም ጾታዊ ርክብ ክህልዎም ኣረኣያ ምስጋና ክኸውን ይግባእ ዘሎና ጾታዊ ጸገማት ኣብ መፍታሕ ንጓዓዝ ዘሎና መንገዲ ሽሕ ይንዋዕ ብኣካል ጎኒ ንጎኒ ክትተናኸብ ምኽኣል ክትሰዓዓም ኣዳብካ ክትተሓዝ ጾታዊ ርክብ ክትፍጽም እዚ ንባዕሉ ካብቲ ኣብ ሰማይ ዘሎ ኣቦና ዝርከብ ቀሊል ግምት ዘይወሃቦ ህያብ ምዃኑ እዚ ክስወረና ኣይግባእን ኣምላኽ እንኮ ንሰብ ሓዳር ንሰብኣይን ሰበይትን በዓል ኪዳን ዝተጠመሩ ዝሃቦ ፍሉይ ህያብ እዩ ክቡራት ሰማዕትና ኣገልግሎት ድምፂ ሰላምና ኢኹም ክትከታተሉ ጸኒሕኩም ብኢንተርኔት ንእትከታተሉና ኣብ መርበብ ሓበሬታ www.salamna.org ትረኽቡና ከምኡውን ብፌስቡክን ብዩቲዩብን ኣብ ቮይስ ኦፍ ሰላምና ትረኽቡና ሕቶ ርኢቶ ወይ ከዓ ከተበርክትዎ እትደልዩ ሓበሬታ ምዝህልወኩም ቮይስ ኦፍ ሰላምና @yahoo.com ኢልኩም ስደዱልና ጽባሕ እቲ መጽሓፍ ቅዱስ ብሬድዮ ዝብል ፕሮግራምና ክትከታተሉ ብኽብሪ ንዕድመኩም ኣምላኽና ኣብ ሰማያት ኣሎ ዝደለዮ ድማ ይገብር ዝደለዮ ድማ ይገብር ኣምላኽና ኣብ ሰማያት ኣሎ ዝደለዮ ድማ ይገብር ዝደለዮ ድማ ይገብር ብዛ ዘረባ ትርቢ ቃል ድፍረት ካባና
يمطى عب سماياتنا مدرن تفقدو يوزيقبر بكل درت علو كابتي زبلو اي حلفن بزي فلتتنا تنقرو ذات المتوكت ويدن أملاخ ناسي عب سمايات علو زدليو دما يقبر زدليو دما يقبر أملاخ ناسي عب سمايات علو زدليو دما يقبر زدليو دما يقبر يا بيري قتلحني تيقولي ورد يا وزن نسو يهبتم يدكي تحت كمبالاتو يو نعبو ياتي معاتهم تحوتات تقايهبهم كست حيالات سبيرو سنكل كنزبلو يعتبهم أملاخ ناسي عب سمايات علو زدليو دما يقبر زدليو دما يقبر أملاخ ناسي عب سمايات علو زدليو دما يقبر زدليو دما يقبر بدو كيزي يقبر كم سبع يكون زغوتر حنتي معالتي كم شحا شحون كم حنتي معالتي قبرتاتو كله مزون زحاسبو زقبرو فلت ما فتمت عن تسفاني دب حسب دحاني وزحاسب أملاخ ناسي عب سمايات علو زدليو دما يقبر زدليو دما يقبر أملاخ ناسي عب سمايات علو زدليو